انا نعرف ال boulangerie، عندي 50 سنه نعرف. كاوت البارح توري لي. اسمع سي بون، خلي ها ها واش دخلك فيا؟ انا داير خلاص خلاص، خلاص دايرها هو راح يحقر فيا هو. اش عليها؟ خلاص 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 خلاص، هيا نظموا رواحكم يا حمادكم، تعال هيا. واش نروح؟ لا لا، ملهوف ملهوف. ملهوف. ما تطبعش. لا لا يا خلاص يا حمادكم. Bon bon، وين تحب وين تحب وين تحب؟ كنت داير la chaîne. ايه، كنت داير la chaîne، وين شفتك؟ وين تحب؟ اعطيني خمسه من هذوك. ندور. مدورين مثقوب. كنا شكلها كبيرة. نعم، زيد لي ثمانية باكيت. ثمانية باكيت. كره دير درجة. ما تسنيش زردة، ما تسنيش، صواردي وانا مولاهم. تدلي شوف. صواردي وانا مولاهم. انا نعطيك ثمانية. نعطيك ثمانية، نعطيك إلا حبيت 20. Bien sûr. Bien sûr. لازم ياكل. لازم ياكل. ها. ها. بصحتك. الله يسلمك. الله يسلمك. زين. خصو غير في العيدين. زيد لي ثلاثة من هذا. هذا المدور هذا. اليوم تماك راح تاكل خبز بالخبز. ايه ايه يا وليد الحمدي. بويك نعرف الله يرحمه. خلصني خلصني. هذا ال boulangerie هذه. خلصني. داير لي قرلو هنا. قرلو. قرلو هذا. قرلو الطبيعة يدير la chaîne. يدير la chaîne. قرلو عاقل. انا ماذا بيا لو كان ندير un peu d'effort باه الحاجة قرلو. يا قرلو. خلصني. خلص خلص. الله تولد الرماد. خلص وانت نعطيو الرماد. اعطيني لي بالفرنسيس هنا. يعيطوا له ال papillon. ال papillon. ها خلصني. خلصني يا حبال. اش كي تقول لك خلاص انا خلصني. اجبدهم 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 اجبدهم. قدام. ان شاء الله يطلع لك المرار، يطلع لك ان شاء الله على راسك كلاوي ان شاء الله. قدام قدام. La dialyse ولا في la dialyse. قدام قدام ديت تاع في راسك ان شاء الله. تم تطول 3 ايام ان شاء الله. ايام ندبك الشاطن تاعك. في يد الله. يا اخي تلعاير. والله ما نقول لك. يا ودي روح روح، الله يعافينا الله يعافينا منك ان شاء الله. يا اخي عباد يا اخي سبحان الله وبحمده. داير الزرزور هنايا. واش بيه الزرزور؟ هاد la sonnette انا نبدلها دوكا. شهاد الخير هذا كل. ادخل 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 بعد نحكيو. ديري la sirène خير. ايوا حباك دوك نحكيو. بابا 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 هبلوني بديك ال boulangerie. خبز هذا كل واه واش راح نديرو به هذا؟ ها؟ واش نديرو به الخبز هذا كل؟ نمدو منه لامه ونمدو منه ليما ونصدقوا عليه الجيران ونحطو في ال congélateur ما يفضلش. نمدو لاختك واخت اختك واخت اخت اخت اختك. اخت اختي ماهيش مشتاقه فيك. سمعت انا الخبز هذا كله يعني وردي وانا مولاهم اشتهيت الخبز جبت الخبز شباب. هذه عجبه والله هذه عجبه. عمرني ما شفت انسان يشتهي الخبز. صح الخبز تشتهي حاجه اخرى، الناس تشتهي banane، تشتهي تفاح، تشتهي الاناناس، وانت تشتهي في رمضان الخبز. قريب قتلوني عليه. ايوا قريب قتلوني عليه. كنت جبتي معايا تشوفي بعينك. ايه لو كان جبت غير هذه وهذه كانت بزاف علينا. وعلاه حتى تقابض على الجال هذا الخبز هذا الكل؟ علاه يعني دوك هذا نطيشوه نرميوه. عجبني ديريه لنا شخشوخه في الصباح. هات نشوف. ما جبتوش الفاكهه يا خوتي. ايه عندك الحق، انا فهمتك. هذا قلب اللوز. وهذا زلابيه، وهذه حاشا النعمة ديروها قرون على راسك. قرون على راسي، قرون على راسي. نسيت قلب اللوز تاعك، نسيت الزلابيه. ما سمعت، ما سمعتش انت برك اللي صايمه، الناس كل صايمه وانا ثاني صايمه. رد. ربي وانا عقاب الشغل وعقاب المرامه. La prochaine fois، la prochaine fois ماركيني كلش، تعرفي مني je perds la mémoire في رمضان، je perds la mémoire déjà معاك، j'ai perdu toute ma mémoire. انا heureusement مرتك عندها في الراس. طيب واش شهيت انا كيما قلت انت؟ واش شهيت الخبز ولا شهيت les plats؟ الدولمه. اسمع، واش راك دير؟ طيبتي لي الدولمه. طيبت لك، طيبت لك كل شيء، كل خير. اسمع، دجاج محمر. روح اخويا، روح على وجه ربي، روح تقرا journal. لا لا لا، اش دير؟ روح ريح روحك شوية، روح هي ولا شوف التلفزيون فيها اليوم فيلم مليح يخرج عليا. هي روح اخرج عليا على وجه ربي، روح برك. الله أكبر، الله أكبر. راجل ايه، نوض يا اللي تشخر، نوض يا ولدي، نوض. ايه. زلنا زلنا. كول كول كول، يا لطيف، واش فيك يا راجل؟ بدوك تجي في عقلك، مازال الخير، الخبز والله غير هو اللي كاين. ها وانا واش ناكل؟ ناكل بوهيك، زيدك شوية شطيتها. الحمد لله يا ربي، ما نزيد والو راس. لا لا. ها؟ خبز خبز، لا لا خبز طرمي تزيدو من الصوالح. وانت كتكتو عليا، راك اللي تحق الناس، فهمت؟ راك بدل انت normalement تاكل زوج خبزات، راك ديت 50 خبزه على القاع، فهمت؟ واش راك نحيت؟ ها؟ نحيتها هذيك كنت تقول تعيط la gueule الصباح عند ها؟ تعيط la gueule من نهار تولي صرت معاك تعرف واحد شوف اليوم والله غير تاكل. سمحنا راهي، واش بك يا راجل؟ اشرب اشرب شوية ما، اشرب شوية ما، هاو قدامك الطاسه. يا لطيف، شفت الخبز واش يدير؟